السلام عليڪم محمد صديق مٺو ارباب بالا موضوع آزاد ڪلام آئون هن کي اکين سان ڏسندو آهيان ۽ اڪيلائيء ۾ سوچيندو آهيان جيئن ڪنهن شهر ۾ منهنجو به گهر هو هر هڪ کان پنهنجي گهر جو رستو پڇندو آهيان هو منهنجي روح ۾ ملي جلي ويو انهيء کي سٺي طرح سڃاڻندو آهيان جو منهنجي روح ۾ ملي جلي ويو، انهيء کي سٺي طرح سڃاڻندو آهيان. هزارين غم ملي ويا آهن، توسان ملي ڪري آئون پنهنجو غم به تو ۾ ڏسندو آهيان. هيء ڪهڙي زندگي آهي، ڪهڙو مرض، جو راتين جو اڪيلو جاڳندو آهيان. هو منهنجو آهي يا منهنجو نه آهي، بس هيئن رات ڏينهن سوچيندو آهيان. ڪڏهن ڪنهن وقت نيڪ بد ۾ مٺو خود پنهنجي ذات کي به لوچيندو آهيان. سامهون آهن تڏهن منهنجون ڳالهائيندڙ اکيون، منهنجي دل جي ساهميء ۾ توريندڙ اکيون. خبر ناهي ڪنهن جي باري ۾ سوچينديون رهن ٿيون، رنگ منهنجي اکين ۾ رڱيندڙ اکيون. منهنجي خالي دامن کي ڪجهه ته بخشين، منهنجي خالي دامن کي ڪجهه ته ڪجهه بخشيندين، ڳوڙهن جي موتين کي روليندڙ اکيون، ڪنهن ڪنهن کان ڪجي معلوم، ڪنهن جي هٿ ۾ آهن، روشن منهنجي اکين کي کوليندڙ اکيون. ڪير دل جي درياء ۾ ٻيڙيون لاهيندو، ڏسي اچ مٺو، اهي ڊگمگائيندڙ اکيون. ڏٺو آهي هن کي تڏهن بيقرار آهيان آئون. زندگيء ۾ پهريون ڀيرو نثار آهيان آئون. مشهور آهي جهان ۾ منهنجو مزاج پر اندر ۾ به ڏسو نه تار تار آهيان آئون. تون کيڏيندو مون سان پر سنڀالي کيڏجئين. ڏس وکري نه وڃان ناپائيدار آهيان آئون. ڪنهن ڪنهن کي ٻڌايان قصا تنهنجي ستم جا سڀ پڇندا ڇو اشڪبار آهيان آئون. بيمار غم جي حالت ڏٺي جو مٺو، چيائون ستم پنهنجي تي ڏاڍو شرمسار آهيان. هن اکين مان وحشت جي تاثير کڻي آيو آهيان. هن اکين مان وحشت جي تاثير کڻي آيو آهيان. آئون جاڳي رهڻ جي تدبير کڻي کڻي آيو آهيان. آواره مزاجيء جي حرف اچڻ کان پهرين دل جي مصور جي تصوير کڻي آيو آهيان. اي خواب! تون ڇو ٿو بيجا اچين منهنجي اکين ۾، انديشي دنيا جي تعمير کڻي آيو آهيان. لفظن جي هيء دولت به ڪهڙي شان جي دولت آ، آئون ان جي ڪنايت جي جاگير کڻي آيو آهيان. ميدان شڪايت مان ڇا پنهنجي سوا کڻي اچان، هڪ رنج هو، آئون جنهن جي تعمير کڻي آيو آهيان. هن محفل سخن ۾ آ ڪهڙو ويس جو شور اٿيو، چيائين اچي مٺو، ڪهڙي زخمي تحرير کڻي آيو آهيان. ڪاش! هڪ شخص بهارن جي بهاني اچي، ڪڏهن اکين ۾ خواب سجائڻ اچي. خواب ته خواب پر هاڻ حقيقت تي به گمان ٿئي ٿو. ٿو ٿو وقت جيئن جيئن تنهنجي ملڻ جو اچي. ڪهڙي طرح يادن کي پاڻ کان پري ڪريان، منهنجي ساهه ۾ تنهنجي مهڪ سمائڻ اچي. هن جي بيباڪ نگاهن اثر ڏيکاري ڇڏيو، بي سبب رات جو منهنجي ننڊ چورائڻ اچي. ڪنهن جا ٿورا آهن، هي ڪنهن جون عنايتون آهن، جو ڏک به منهنجي در تي مون کي رلائڻ اچي. شمع خاموش ۽ رات به ٿي وئي ختم. هن کي چيو ته هاڻ هو مون کي جڳائڻ اچي. منهنجي دامن کي ڪنڊن کان سواء ڪجهه به ناهي. دل من مٺو بهار تي کڻي مسڪرائڻ اچي.